مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. سيٺ ڪانڊيرا، استاد ولايت جي ماٺ، استاد لاء موت آ موت. موت ته سپاهي سومر ڏيس ها، جي ان کي پئسا واپس نه ڪري ها. آندل ولايتي ڪهڙي نموني ڦاٽي ٿو پئي نه، سزا ڊبل ٿيندس. پوء اسان کي ڇا ڪرڻو پوندو جو ولايتي ڳالهائي؟ پاڻ ۾ ڊاڙون ٿا هڻون، پاڻ ئي ڦاٽندو. آندل، منهنجي ناني جو ايڏو وڏو واڙو هو جو 5000 مينهون ٻڌندا هئاسين نه، پوء ٻڌ خالي پيو هوندو هو. ها، ايڏو وڏو واڙو؟ پر توکي خبر آهي، منهنجي ناني وٽ وڏو لڪڙو هوندو هو، جهڙ ۾ هڻندا هئاسين نه، مينهن وسي پوندو هو. هل ڙي، ڪوڙ به هيڏو سارو. پر ٻڌاء، اهو لڪڙو رکندا ڪاٿي آهيو؟ تو واري ناني جي واڙي ۾. اڙي هاڻي ٺهيو ٺهيو. منهنجي چاچي جي ماسات وٽ منهنجي هوٽل کان به وڏي ديڳ هوندي هئي. ان ديڳ ۾ روز ٻه ٻه سو راڌا ڀت رڌيندا ها. ايڏي وڏي ديڳ؟ باقي اسان جي ڳوٺ جي آبادي 1000 هئي. اسان سڀ هڪڙي ديڳ ۾ ڀاڄي رڌي کائيندا هئاسين. اڙي منهنجو هانء ٿو ڦاٽي، منهنجي ٻڌو ٽاڙون نه هڻو. منهنجي ڏاڏي درياهه جي ڪپر تي ڪدون پوکيو هو. ايڏو وڏو ٿيو جو هن ڪپر تي هليو درياهه جي تي. اتي ڄنجون لڳنديون هيون. ايندا ها ويندا ها گاڏيون ماڻهيون ٽپائيندا ها ڊيزل تي. پوء اهو ڪدون رڌيو ڇا ۾ هيو؟ اڙي اهو تو وارو جيڪو چاچو هو نه، ان جي ماسات جي ديڳ ۾ ٻيو وري ڪٿي رڌيندا ها. استاد، لالو. اڙي لالو کي هڻ کڏ ۾ منهنجو ٿو پيٽ ڦاٽي هان. استاد، تنهنجي پويان لالو. ها. پير ڏتو آهي لالو. جيڪا وڻي سو سزا ڏي پر اها چپ ڪرڻ واري اها مون کي سزا نه ڏي منهنجو هانء ڦاٽي ٿو نه ته مان اهو ڦوڪجي ڦوڪجي ڦوڪڻي وانگر ڦاٽي مرندس مون کي ڳالهائڻ جي اجازت ڏي ڊيزل تي منهنجي پاران جيڪي تو ڏوڪڙ سومر کي ڀري ڏنا نه مان سڄي ڳوٺ جي ڊوٽي ڏئي ۽ قرض لاهيندس. ٺيڪ آ جيئن تنهنجي مرضي ڀلي ڳالهاء. مهرباني لالو ڊيزل تي مهرباني. بس هاڻي تنهنجي لاء هڪڙي نئين سزا مون تجويز ڪئي آ پوء ڀلي تون ڳالهاء. ڇا توکي ڪرڻو آ ڪلاڪ صبح جو ڪلاڪ شام جو مشڪري جي ڳوٺ جي در در تي ويندي در کڙڪائيندي جنهن جو جيڪو به ڪم هجي نه اهو توکي ڪرڻو پوندو پر جي ڳوٺ جي ماڻهو ڪنهن به شڪايت ڪئي نه ان کان وڌيڪ سزا ڏيندوسانء سنگل برش نه ڊبل برش هڻندومانء. نه نه اهو ائين به روزن جي مهيني ۾ به در در تي اٿاريندس روزا رکو روزا رکو اهو به چوندس. پاولي تون هيڏي ڪاڏي آئي آهين؟ مان ته توکي ڏسڻ آئي آهيان، پر هي ٽي ٻڪريون آهن، ٻيون ڪٿي آهن؟ هاڻي جيترا پئسا ڏنئي انهن ۾ ته اهي ئي ٻڪريون اينديون نه، هاڻي تون موالي سان به حساب ٿي ڪرين. چريا، هو چوندا ناهن، ٻه ڀائر ٽيون ليکو. پر اسان ته پاڻ ۾ ڀائر ناهيون نه. مثال ائين ٺهيل آهي ته ڏينداسين به ائين ئي نه. ها ها ليکو ته لازمي آ، هونء به چوندا آهن اوڌر محبت جي ڪينچي آ، پر تنهنجي منهنجي محبت ۾ ڪينچي نه اچي ته سٺي ڳالهه آ نه. ته پوء ڏي حساب. ادا اسان کي بيستو ڪرڻ وارو ڏاڍو خوش آ. ها ادا ان موالي جي خوشي ۾ کلڻ لازمي آ. خوش ٿيو آ ته ٻاڪري مال جو واپار ڪندو. ادا وڏا ٻاڪري مال وانگر هاڻي موالي کي ٻي ٻي ڪرڻي آ. سمجهي ويس نقصان جي مٿان نقصان ملندس. ها رڳو سورن سندو سامان ملندس. گهرندو سوپاري ته پتي وارو پان ملندس. ٿيندو رهندو بيستو ڪڏهن نه ڪو مان ملندس. ادا ننڍا. جي ادا وڏا. دوستن ۾ ته اسان شاعر ٿي وياسين. ادا جيڪڏهن اهڙيون دوستيون ملنديون رهنديون نه اسان شاعرين جا ڪتاب ڇپرائينداسين ڪتاب. امان لالي پاڻي ڍڪ ته پيار. چاچا اچي پاڻي. چاچا ڏي ته خبر ٻاهر جو ڪو آس حال لهي آهي. لالي لالوء نه جيڪي سزا ڏني ولائتيء کي نه ڳالهائڻ جي. ها ها پوء ولاتي ڦاٽي پيو ڇا؟ ها ائين ئي سمجهه پر اڄ وري ٻي سزا ڏني اٿئينس. وري ڪهڙي؟ ته ڀلي ڄاڙي هڻندو وتي. نه نه ولائتيء کي لالوء اها سزا ڏني آ ته سڄي ڳوٺ جا در کڙڪائي ۽ انهن ماڻهن کان ڪم ڪار پڇي اهي وڃي ڪري. بس لالو به اڄڪلهه مشڪرن وارا فيصلا ڪندو ٿو وتي. آخر پٽ ڪنهن جو آ؟ ڪنهن جو آ؟ چاچا توکي خبر ڪانهي ڇا؟ منهنجو آ ٻيو ڪنهن جو آ؟ منهنجو پٽ آ ته حرڪتون به اهڙيون ئي ڪندو نه. الائي چاچا مون کي ته لالوء جا فيصلا عجيب ۽ غريب ٿا لڳن. اما توکي ته خوش ٿيڻ کپي ته تنهنجي گهر جو ماڻهو چڱو مڙس ٿي ويو آ، چڱو مڙس. چاچا ريوس ۾ هي ته اها ڳالهه ٿي نه، چوندا آهن ته گهر جي چلهه جيڪي آهي اها مارڳ ۾ پير جيڪو آهي اندر ويو هليو پوء موٽيو الائي نه خبر ناهي. پير جو مارنگ چلهه. چاچا ائين نه، گهر جو پير چلهه جو مارنگ. ها نه، لالو به اسان جي پنهنجي گهر جو آهي ان ڪري اسان وٽ قدر ڪونهيس ڪو. هاڻي مان به پنهنجي گهر جا ڪم ولائتي کي چوندم. گهر جا نه، گهر کان ٻاهر وارا ڪم چئجوس. جي گهر جو ڪم چيوس نه ايندو گهر ۾ ٻوهارو ڏئي نڪتو هليو ويندو. ٻوهاري ۾ ڪپڙا، لٽا، ڏوڪڙ، پئسا ٽڪو نه بچندو، سڀ وٺنداسين، هڪ ٻئي کي چيٻارا ڏيندا. پر توهان کي ڪيئن خبر پئي ته لالوء ولائتيء کي اها سزا ڏني آ؟ ادي لالي ڳوٺ ۾ هل لڳو پيو آ. مان ته سمجهان ٿو ته ٿيندو وري ائين ئي ته ڳوٺ جون جيڪي مايون هن ٻارن واريون ٻارن کي چنبا هڻي روئاري پوء ولايت کي چونديون ادا هي پرچا هيڏجانء. پوء ڪو ٻار هتي چنبڙيل ڪو هتي چنبڙيل ڪو ڪلهي تي ڪو مٿي تي ڪو پاسي تي ۽ ٻه ٽي ٻار ته مان پنهنجو ترڪندا ڇو ته ڇوڙو آ صفا. الله منهنجي اباڻ ۾ لاٽ ملي. هي حوالو ڪيئن پنڌ پيو آن؟ سيٺياڻي لالو جي نئين سزا مطابق ڳوٺ وارن جا ڪم صبح جو هڪڙو ڪلاڪ ۽ ڪلاڪ وري شام جو ڊيزل تي. لالوء کي ته پاڪستان جي حڪومت ڏجي. وزير بڻجي هڪ هڪ جا در کڙڪائي وڃي حال احوال پڇي. ڪهڙي خدمت ڪندي ٿانو ڌوئي ڏيندي. ها ها بي ته اچي اچي هي وٺ سو روپين جو مون کي لوڻ وٺي آڻي ڏي. ٺيڪ آ سيٺياڻي. هين ويس وري هين آيس ڊيزل تي. ڊيزل تي؟ اڙي سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. موٽين ته موٽين نه ته سوين 50 هزار ڦرائينديمانء. ادا دڪان وارا مون کي لوڻ ته ڏي. اهو ولائتي لوڻ ته ڏيان ٿو پر ٻه چانهيون ته وٺي آ. ها وات ڌوئي رک چانهيون وٺي منهنجو مقصد آ ڪوپ ڌوئي رک ته مان چانهيون وٺي ٿو اچان ڊيزل تي. ادا هوٽل وارا ٻه چانهيون ته ڏجان. ها تون ترس ٻه پتي اچي دڪان تان. پتي دڪان تان وٺي اچان مونکي ڏي ڀلا پتي وٺي اچان دڪان تان. اري ولائتي ڏي حال وال ڪاڏي ٿو وڃين؟ هوٽل واري جي پتي وٺڻ. هوٽل واري جي پتي وٺڻ ٿو وڃين؟ ها. يار هڪڙي ڳالهه ته ٻڌ، ان هوٽل جي ڀرسان جيڪا بيڪري آهي نه، ها ها، ان بيڪري تان بسڪوٽ وٺڻا آهن، ها، پئسا مان توکي ڏيان ٿو، مون کي ورهائڻا آهن نه، ها، هي وٺ سو رپيا ۽ بسڪوٽ وٺي مون کي گهر ڏئي وڃجانء. وري گهر اچان؟ تنهنجي مهرباني ٿيندي. چلو ٺيڪ آ. ڊيزل تي ڊيزل ها وٺڻ وڃان ٿو. اڙي يار ولائتي سٺو ٿيو ملي وئين. ادي حاڪم زاديء مون کي چيو هو ته اهو شيمپو وٺي آڻي ڏي پر بابا اوچتو ڪال اچي وئي آ صاحب جي ٽرانسفارم ڏنو آ ٺڪا هاڻي هي سو وٺ ادي حاڪم زادي کي شيمپو پهچا. اڇا. يار ولائتي منهنجي ناني جي ناس وٺيو اچي ها اچي هي 50 رپيا. وڏا ڪم اٿس. هل ٺيڪ آ مان ڊيزل تي وٺي ٿو هلان. بابا وڃجان ضرور مان ايمرجنسي ۾ ٿو وڃان. وٺي ٿو اچان. هين ويس هين آيس هين ويس. هي جيڪي ڪڪڙ جي ٽنگن جا پيس آهن نه معنيٰ ليگ پيس اهي مٺو وڏي شوق سان کائيندو آهي. باقي جيڪي هي مرغيء جا پيس آهن نه جيڪي هي ٻوٽيون آهن انهن جو سوچيان ٿي ته ڪڙهائي ڪري کاوان. ابا لالو، هن ولايتي جي لاپرواهيء جي ڪري اسان گهر ۾ هر شيء ڦڪي کاڌي آ. ڇو ته هن بي نمڪي کي سيٺياڻي لوڻ وٺي اچڻ لاء چيو هو. ريس لالو، ظلم آ ظلم، اسان در تي ٻار ويهارياسين ته بابا توهان ويهو ته مان بسڪوٽ وٺي ٿو اچان، توهان کي ورهائي ٿو ڏيان. ڪلاڪ گذري ويو، نه بسڪوٽ آيا، نه ولايتي آيو. اهي ٻار يو يو گهوڙي گهوڙي ڪندا هليا ويا. هڪڙي ڇوري وري ڇا ڪيو، ڪنو ڪڇو لاهي هينئن جو ڀت جي مٿان ڦٽي ڪيائين اسان جي گهر ۾ سڌو بابل ولوء جي ٻوٿ ۾ ٺپڪائي ڪڍي ڇڏيائينس. ريس لالڻ، وڏي خبر ته مون وٽ آ. هي ولايتي نڪمو، سيٺ هوٽل واري پتيء لاء پئسا ڏنس، ان کي پتي نه پڄائين ۽ ٻيو وري ظلم، دڪاندار ڪرو اچيس، مون لاء چانهه وٺي آ، هو سڄو ڏينهن ويچارو چانهه جي آسري چپ چٽيندو رهيو ڀاء، هي ڏسو ڏسو. ولايتي، تون صبح واري ڊيوٽي صحيح نموني نه ڪري سگهين ته شام جو ڪيئن ڪرين ها؟ لالو صبح کان وٺي جٽيس. ته به هن ڳوٺ وارن جا ڪم ڪونه لاهي سگهيس. شام واري ڊيوٽي رات جو ٻارهين کان پوء ڪيان ڇا؟ حڪم ڪيو لالو صاحب ته هن کي گيلي وڃي لاڪ ۾ هڻان. لاڪ به گهڻن ڏينهن کان خالي پيو آهي، مياريون به ٿو ڏي ۽ ٿاڻي ۾ به رونق لڳي پئي هوندي. ته ٿاڻي ۾ رونق ڪيئن ٿيندي؟ هي ولايتي ماڻهو آ، ڀولو باندر ٿوري جو رونق هوندي آهي. هاڻي ٻڌو، هن ولايتي جي لاء هڪڙي نئين سزا اٿو. ڪهڙي؟ هن ولايتي کي سزا مان اها ٿو ڏيان، اکري موري گهرائي ان ۾ سڄا ڳاڙها مرچ وجهرائي، چوانس ٿو سڄي زندگي ۾ اهي مرچ ڪٽي، ٻوٿ نه ٻڌي. هلڙي بندوق تنهنجو ٽڪ آ. ريس لالو هن جي بندوق مان ته ڪارتوس ڍو ڪري نڪري آ. وٺ مٺل جي ماء، هي وٺ تازي تازي سبزي. هي ڇا؟ موري وٺي آئين؟ عقل جي انڌي، هيء موري جيڪڏهن وڍي کائجي تڏهن به ڀلي ۽ جيڪڏهن رڌي کائجي تڏهن به ڀلي. هلو هوڏي هوڏي ڏس مرغي جون رانون پئي ٿيون پچن تون سبزي وٺي ڀڄندو آهين. مرغي صاحب فارمي جيڪا اٿي به نه سگهندي آ ۽ سولائي سان ويهي به ڪانه سگهندي آ. قضي مان قسم کڻي ٿو چوان ته انهي مرغي فارميء کان هيء موري سو دفعا ڀلي آ. هن موريء سان هن مرغيء جي جاء ئي ڪانهي. ها ها گدڙ ڊاک نه پڄي آکي ٿو کٽا. ڇوري تون مٺل جي ماء کي گدڙ ۽ انهي مرغيء کي ڊاک ٿي سمجهين. باقي ها جيڪڏهن سنڌي مرغي هجي ها ته مان تنهنجي ڳالهه کي ضرور وزن ڏيان ها. اها جيڪا فارمي ڪڪڙ آهي نه اها ڀڪو ڀاڻ آ، ڀڪو ڀاڻ، ڀڪو ڀاڻ. ماما مان ماميء جو نالو ورتو، تون ڀلا هروڀرو جهيڙو ڪرائڻ ٿو چاهين ڇا؟ توهاري اها ڳالهه به ٺيڪ، پر هيء جيڪا موري آهي نه، توهاري مرغيء کان گهٽ ڪانه ٿي. اڙي مرغي کائڻ سان پيٽ ۾ مانڌاڻ پيو ڦرندو آهي، ڄڻ مانڌاڻ ۽ موري کائڻ سان آنڊا گونڊا سڀ ڪول ڊائون معنيٰ ٿڌا ٿي ويندا. الائي ڪيترين ڪيترين بيمارين تي هيء پوندي آهي موري. وڏا وڏا نسخا ۽ جيڪي حڪيم آهن نه انهن ۾ هي موري استعمال ڪنداسين موري. بلو جڏهن ايڏي ڀاڄيء جي ڄاڻ اٿئي ته پوء ڀاڄيء جو دڪان ڇو نٿو وڃي کولين؟ ها قضيي واري ڳالهه مون کي وڻي بلڪل وڻي. واقعي مون کي ڀاڄيء جو دڪان کولڻو پوندو. ڏس نه هاڻي مٺل به اسان کان سيپريٽ معنيٰ الڳ ٿي ويو. گذر سفر جي لاء ته هٿ پير هڻڻو پوندو نه. بلو ۽ ڀاڄيء جو دڪان. اها ڪهڙي نه بي عزتي آ. اها ڪهڙي نه بي عزتي آ. مٺو اچي ته مان چوانس ٿي ته ڪڪڙ جو دڪان کولي ڇو جو ماڻهو ته بصر ۽ ساون مرچن جي چٽڻيء تي ٿا گذارو ڪن. ٻڌين ٿو؟ گهر کائڻ ٿو اچي. ڪنهن کي؟ مون کي ٻيو ڪنهن کي؟ ڪي کائي ته ڀلي کائي وڃي. ڌيان ڪاٿي اٿئي؟ تو ڏي آ. ڌوڙ ڌيان مون ڏي اٿئي. الائي ڪاٿي خيالات اٿئي؟ ها ها اچي ويس واپس. سچي ٻڌاء منهنجي مرڻ جا خواب پيو ڏسين ني؟ اک ۾ آ سهڻا اک ۾. مان توکي ائين مرڻ ڏيندس؟ مان ڳالهايان پئي ته تنهنجا خيال الائي ڪاٿي ها. سوچان ٿو ته مون کي موالي پٽ ڄايو ئي ٻين جي لاء آ. اهو ڀلا ڪيئن؟ اڃا جواني مس ٿيو ته ڀنگ جي ڀنور ۾ ڦاسي پيو. وري جڏهن جواني آيس ته سريلي جي گهر ۾ جنڊو پاڙو وٺي ويهي رهيو. مون پيء جي ته صفا ڪم جو نڀاڳو ٿيو ئي نه. هئي هئي گهوٻاٽا! سڄي عمر ٻڌو هوم ته ڌيئر پرائو ڌڻ هونديون آهن، پر تو واري پٽ جو حال ڏسي سمجهان ٿي پئي ته پٽ به پراوا هوندا آهن. هاڻي ڏس نه، چلڪڻي وئي آهي، ڪيڏو گهر خالي خالي ٿي ويو آهي. ها سيٺياڻي، صحيح ٿي چوين. ڀٽ، هيئن ڇو نٿو ڪرين؟ هيئن ڪيئن؟ مواليء ۽ پاوليء کي هتي رهايون. هاڻي ڪونه ايندو. جڏهن ساهورن ڌڪا ڏئي ڪڍيوس. ته تو به اها ئي ساڳي ڪار ڪري ڌڪا ڏئي ڪڍي ٻاهر ڇڏيس. جيڪڏهن انهيء مهل نه سيٺياڻي تون ائين قرب جو هٿڙو گهمائينس ها ني ته اهو ڇورو اسان وٽ هجي ها زال سميت. صحيح ٿو چوين پيو. او سئو فيصد صحيح ٿو چوين پيو. بس تر جي گٿي سئو چوٽ کائيندي آ. مان به سوچيو ئي ڪونه. پنهنجي اولاد تي هر ڪنهن کي ڪهل ايندي آ، پرائي ٻچي تي ڪهل ڪنهن ڪنهن کي. مان به ويچاري سان زيادتي ڪئي. برابر مان مڃان ٿي. پر هاڻي تون ڪجهه ڪر نه. ڀلا هاڻي هيئن ٿا ڪيون، مان لالوء سان ڳالهايان ٿو ته اهو مواليء کي راضي ڪري ته موالي وري زال سميت اسان وٽ اچي رهي. ها ها اها ڳالهه به صحيح آ. جلدي ڳالهاء لالوء سان. ولڻ، چوندا آهن ته صوف ۾ وڏي طاقت آهي. ها ها ان ۾ ايرن ڀريل آ ايرن. اها وري ڪهڙي بلا آهي؟ ان کي سولي سنڌي ۾ چئبو آ فولاد، جيئن مون ۾ فولاد ڀريل آ. ولڻ، مطلب ان جو ته جيڪو هي فروٽ آ، ڪيلا، نارنگيون، صوف، اهي نصيبن وارا کائيندا آهن. ڇورا، اهو ٻلي وانگر ڇا ٿو پيو تڪي؟ اهو پيٽ ۾ سور وجهندئي ڇا؟ چلڪڻي، صحيح چوندا آهن، بي حيائي بادشاهي آهي. اسين فروٽ کائون ته بي حيائي، باقي توهان مرغيون کائو ته مزا وٺو. ۽ اهي ڀلا ڪهڙي کاتي ۾؟ چلڪڻي، ڇا؟ تون فڪر نه ڪر، هي رس وارو فروٽ ٿا کائن نه، پاڻ سڪو فروٽ کائينداسين سڪو. سڪو فروٽ ڇا ڇا هوندو آ ان ۾؟ ان ۾ خبر اٿئي ڇا ڇا هوندو آ؟ ان ۾ هو جيڪي ساوا ساوا ننڍڙا ننڍڙا هوندا آهن پستا، اهي ٿورا نمڪين هوندا آهن. وري مٺا مٺا بادام هوندا آهن. ٻيا ڇا ڇا ته هوندا آهن ڪاجو جيڪي وات ۾ وجهي ائين ڪرچ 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 ڪري کائبو آ. ۽ ها ۽ هڪڙي ٻي گول گول شيء هوندي آ جنهن جي مٿان هيلمٽ چڙهيل هوندو آ ان کي ڇا چئبو آ؟ اهو اکروٽ. اکروٽ. نيزا به وٺي ٿو اچان، اهي بادام، پستا سڀ شيء وٺي ٿو اچان، ڏونگهيون به وٺي ٿو اچان. ته پوء مٺل پيسا؟ پيسن جي پرواهه نه ڪر تون کپا کپا پيسا کوڙ پيسا ڪاڏي ويا نه پيسا توکان مٿي آهن ڇا؟ او بابل ڏسين ڇا ٿو کيسا ڇنڊ کيسا ڪڏهن نه ائين بندوق مان ٺڪا ڪڍان ڇا کيسي مان دستاويز. اسان توکي پيسا ڇو ڏيون؟ ها وڃي ڪمائي کارائي ڏي پنهنجي ڦنجيء کي. ڦنجي؟ مٺو وارو ڪر چڱي مڙس ادا لالو ڏي فون ته ڪر هنن مون سان بدتميزي ڪئي آ. حاضر اٿ وڏي فون مان ڪيان يا ننڍيء مان؟ جنهن مان به پر جلدي ڪر. وڏيء مان ٿيندو. بدتميزي برداشت ڪانه ٿي ٿئي مون کان. ٻڙي ٽي ٻڙي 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 2 2 7 8 2. ڪري بي حيائي ته ڏس نمبر ملائيندي شرم به ڪونه ٿو اچيس. اهو لالوء جو نمبر ڪونهي، اهو ته ماڙي قضيء جو نمبر آ، اهو ڪٽي ڇڏيس. ها پئسا وٺو. ڳالهه ته ٻڌ، تون ڇا جي لاء ٿو پئسا ڏيس؟ وڃي ڏنڊو ڪمائي کارائي نه پنهنجي مائيء کي. اي نڀاڳي نڀاڳي اهو نڀاڳو سڳو پٽ اٿئي، هن سان ساڙ نه ڪر. ابو هي وٺ سو روپيا سڪو فروٽ کا. سک ۾ پئو. بچ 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 هل هاڻي مان سان هل. اهڙي بندوق توهان جو ٺڳ آ. ٻڌ فيصلو ٿيل آ خرچ پڪو ڏيڻو پوندو نه ته مٺل جي نالي اڌ ملڪيت ڪرڻي پوندي. لالي او لالي لالي او لالي. امان مون ماء جو احساس ئي ڪونه اٿو. جيئن گهر ڇڏي وئي آن ته اچو ته ڪونه ٿيون پر فون تي حال به ڪونه ٿي پڇو. الله ڪري توهان کي به اولاد ٿئي ۽ اهو توهان سان ائين ڪري. پوء پڇنديسانء. اما! ڇا ٿيو؟ ادي لالي؟ لالي ڇا ٿيو؟ لالو اما آئي هئي. آئي؟ کٽ واندي نه ڏٺئي موٽي وئي ڇا؟ پر اڌ رات جو هن ٽائيم تي ڪٿان آئي؟ آئي ته ڪيئن آئي؟ در به بند لڳو پيو آ. ابا جن اٿو ابا. ابا موالي اما منهنجي خواب ۾ آئي. پوء اسان کي به خواب ۾ گهرائين ها نه ننڊ مان ڇو اٿاريئي؟ او ادي پاولي ڏي خبر موالي سمهڻ کان پهريان پيالو ڪري ستو هو ڇا؟ چاچي ماسي سريلي لاليء کي خواب ۾ ڊڄاري وئي آ. تون ته عقل سک. هو اڌي مواليء کان ويهين ڇا؟ امان ڀلا ڪهڙي جنڙي آ جو خواب ۾ ڊڄاري ويندي. ادي ڇا پئي چوي امان؟ امان روئي پئي، چئي پئي جيئن توهان مون کي وساريو آ نه، توهان جو اولاد به توهان کي ائين ئي وساريندو. حالت ڏس، مائرون پنهنجي اولاد کي دعائون ڏينديون آهن يا پٽينديون آهن، سو به اڌ رات جو. امان جو حق آ اسان کي پٽڻ. امان جڏهن کان هن گهر کان وئي آ، اسان هڪڙي فون به نه ڪئي آ. واهه ڪمال ڪري ڇڏيئي، هي ته شاعري ٿي وئي. جڏهن کان امان وئي آ، اسان هن کي فون به نه ڪئي آ. ها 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 صبح جو ڪنهن ڳائڻي کي ڳارائي ڇڏينداسين. پڙهيو اڻ مدائتا مينهن. هن مهل ماسي سريلي جي سورن جي ڳالهه ٿي هلي. مان سوچان ٿو ته آخر ان مسئلي جو حل ڪهڙو ٿئي جو ماسي سريلي لاليء کي خواب ۾ ٿي اچي. لالو، هلي امان سان ملي اچون. ها ها، هتان ڪي سوکڙيون وٺي هلنداسين. سڀني کي ان مواليء جو وائرس لڳي ويو آهي. مان ٿو چوان سو سڌو هلي چاچي ماسي سريلي کي وٺي ٿا اچون. ڇا جي ڪري جو هن جو پنهنجو گهر آهي نه، هو اچي سگهي ٿي. ها يار لالو واهه جي ڳالهه ڪئي اٿئي. هل ته هن مهل ئي هلون. اڙي هن مهل ڪاڏي هلندين؟ ڪتا کائيندين ولوء جا. صبح جو هلنداسين. اڙي هيڏي موالي موڳا، پهرين مون کي اهو ٻڌاء ته لٺيون توکي هڻان يا تنهنجي ٻڪرين کي هڻان؟ ڇو لٺيون هڻندين ڪمدار ڪرڙي؟ اڙي هيڏي ڪرڙي نه ڪرڙي نه ڪمدار ڪوڙو چئو ڪوڙو اهڙو ڪندو سانء سوڙو جو سوڙ ۾ به سي لڳندي ها. ها آهين ته زهر جهڙو ڪوڙو منهن ئي ڪريلي جهڙو ٿي ويو اٿئي. اڙي ڪنجاري يا ڪدون مان ڪمدار ڪوڙو آهيان ڪوڙو ڪريلو نه آهيان ڪندو سانء اهڙو سوڙو سوڙ ۾ به سي لڳندئي. سڃاڻين ٿو. اڙي ري سڃاڻين ٿو ته ٻڪريون ٻاهر ڪڍ. ٻاهر ته آهن نه انڌو آهين ڇا؟ هي ڏس ٻنيء ۾ آهن، ٻنيء کان ٻاهر ته آهيون نه. منهنجو مطلب آ ته هن ٻني مان ڪڍ. ڇو ٻنيء مان ڪڍان؟ اهو انهي جي لاء ته هي ٻني منهنجي اتار ولو خان جي آ. اڇا، انهي لاء ڪليء واري لڳڙيء وانگر ڦڙڪ ڦڙڪان لڳي پئي اٿئي. اڙي ري، هڪ ته اسان جي زمين ۾ ٻڪريون ڇڏي نقصان ٿو ڪرين، وري چرچا به مون سان ٿو ڪرين. ها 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 يار، هي جيڪي ٻڪري آ نه هن پاسي بيٺي آ، اها هن مان سون چري وئي آ سويل. ها اها تنهنجي ڳالهه صحيح آ. هي جيڪي هن جي پويان بيٺي آ نه، اها سويل موتي پئي چڳي. ۽ جيڪي هن پاسي واري ٻڪري آ نه، اها هيرا پئي کائي. لنڊا لنڊا سڀ اسان جي ڳاٽي ۾ لڳا هو. ٻڏي به نٿو مرين. اڙي ٻنيء ۾ آهي ڇا جو کائڻ ٿيون؟ ڊڀ ٿيون چرن، ڇٻر ٿيون کائن، توکي ته ڪونه ٿيون کائن نه. اڙي ڙي مان چوانء ٿو گهڻي تقرير نه ڪر، ڪڍ ٻڪريون. اڙي گهوٻاٽا، هڻان نه باٽا، سمجهاء پنهنجي پٽ کي، هڪ چوري. ٻيو وري سينا زوري ٿو ڪري. شايد هن کي خبر ڪونهي ته مان آهيان ڪمدار ڪوڙو. اهڙو ڪندوسانء سوڙهو جو سوڙ ۾ به سين لڳندو. شرم ڪونهي ته لڄ ئي ڪونه ٿو ٿئي. اڙي ٻني مان کيسي ۾ کنيو ڀڳو ٿو وڃان. جهڙو تو وارو ڀوتار بيعزتو تهڙو ڪمدار به ڳولي بيعزتو رکيو اٿن. اڙي ري گهوٻاٽا ڏس پٽ جا پرڪار هي ڳالهائي ڪيئن ٿو ڪنهن سان ٿو ڳالهائي. اڙي ڇورا تون چپ ڪر مان پاڻ ٿو ڳالهايان. اي اي پنهنجو ڪمتار ڪوڙا ڳالهه ڇا آهي مسئلو ڪهڙو آ؟ گهوٻاٽا مان هن کي عزت سان چوان پيو ٿو ته هي زمين ڀوتار ولو جي آ پر هي هتان ٻڪريون ڪڍي ئي نٿو معتبر. ڪمتار لڄي ڪونه ٿو ٿئين ٻنيء ۾ آهي ڇا جو ٻڪريون کائي وينديون صفا مالڪن وانگر اڙي بي حيا نه ٿي. اها ئي ته ڳالهه بابا مان به چوانس پيو پر سمجهي ئي ڪونه ٿو. ٺيڪ آ ڀلي توهان ٻئي پيء پٽ گڏجي منهنجي بيعزتي ڪيو، پر شايد توهان کي خبر ڪونهي ته منهنجو نالو اٿو ڪمدار ڪوڙو. اهڙو ڪندوسانو سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو. پري ٿي ٻڪري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.